ڪبا. عشق جن کي آ سچو سي مهل ماريون ڇا ڪندا. ويراجو گاڏي هجي شارٽ ڪٽ ڪيون ڪهڙو فائدو. اڄ به فيس بڪ تي يوٽيوب ۾ منهنجي محبوب مديني جي طائف ۾ گهر ڪهڙو ٺهيل آ. ڇا ته سادگي آ، ڇا متواضع مزاجي آ جي معراج واري رات چئي ٿو منهنجا سهڻا ڇا آندو اٿئي منهنجي لاء، مهمان ميزبان لاء کڻي ايندو آ، چي منهنجا رب اهو آندو اٿم جي تو رب وٽ به ناهي. منهنجا محبوب ڇا مون وٽ ناهي. چي منهنجا سهڻا ڇا آندو اٿئي؟ چي نياز، نوڙت، سجود. اهو ئي آهي جيڪو تون رب ٻنهي شيء کان پاڪ آهين. فتعالي الله ملڪ الحق لا اله الا هو رب العرش الڪريم سڄي جهان ڪاري جو مالڪ آهي. ذڪر ڪري ته ڏس نه سڄڻ سائين فرمايو ذڪر ڪري ته ڏس ته گهر انسان مان خوشبو نه اچي پنهنجي يار جي پراپرٽي آهي هي سڀ منهنجي مالڪ جي پراپرٽي. اهڙيون تصويرون ائين تيار ڪري وري بي پرواهه پوء ساڙيندي آهي مجرم مٿان ساڙڻ جي سزا جي معاف ڪرين ته لهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. هو منهنجو مالڪ مٺو آهي جڏهن تون مون کي ياد ڪر. مون سان پيار ڪر. جڏهن مون سان پيار ٿئي مان چيو مان جنهن سان مان ٿو پيار ڪيان منهنجي سهڻي آمنه جي لال سان پيار ڪر. معراج واري سائين سان پيار ڪر. ميلاد واري سائين سان پيار ڪر. بغداد واري سائين سان پيار ڪر. حسين مني وانا من الحسين سان پيار ڪر. ابوبڪر، عمر، عثمان و علي صحابه ڪرام سان پيار ڪر. اصحابي ڪالنجوم بايهم اقتديتم اهتديتم اصحابي منهنجا ستارن وانگر آهن جيڪو انهن جي پيروي ڪندو ڪڏهن ڀلبو نه. اصحاب و اهل بيت ۾ فرق ٻڌي ڇڏيو. اصحاب اها جو محبوب سان ڪلهو ڪلهي ۾ جي يا رسول الله، لبيڪ يا رسول الله، حضر ۾، سفر ۾، مڪي ۾، مديني ۾، بک ۾، اڃ ۾ گڏ. اهو اصحاب جو شان آ ۽ اهل بيت جو شان آ جو ڪلهي تي اچي تڏهن مسجد نبي شريف ۾ پهچي مولا حسين مولا حسين. هر ڪنهن جو پنهنجو مقام آ مرتبو آ. سائين مولانا ادريس دامت برڪاتهم العاليه فرمائيندو ته اسان جي اولياء ڪرام سان اسان جي نسبت آ قيامت جي ڏينهن اسان جي مٿان ڪنهن جو ڪيس ڪونه هوندو اسين سڀني سان پيار ڪنداسين. وما علينا الا البلاغ المبين. توهان سڀني دوستن کي.